مرحبا بكم أحبائي الكرام في هذا الدرس الجديد الذي خصصته للمبتدئين. ولكن هذا لا يعني أن الإنسان الذي ينطق باللغة الفرنسية ولكنه ينطق باللغة الفرنسية كلغة ثانية لا يمكن له أن يقع في نفس الأخطاء التي يقع فيها المتكلم المبتدئ. ولهذا فإن درس اليوم مخصص للمبتدئين ولكل من لديه مشكلة مع النبرات باللغة الفرنسية. Bonjour à vous tous, je suis très contente de vous retrouver durant cette séance qui est consacrée aux accents, les accents dans la langue française. Cette leçon s'adresse à des débutants en langue française qui commencent à apprendre cette langue, mais aussi aux personnes qui ont commencé à l'apprendre il y a bien longtemps, mais qui continuent de rencontrer des problèmes quand il s'agit de prononcer les accents ou de les écrire. Très bien. Donc, dans la langue française, il y a plusieurs accents. في اللغة الفرنسية هناك عدة نبرات. Donc, moi, je vais traduire, سوف أترجم les accents par نبرات. Donc, il y a plusieurs accents. On connaît نعرف بعض النبرات أكثر من الأخرى، وأنا سأسلط الضوء على التي نستعملها بكثرة والتي نجدها بكثرة في الكلمات. Donc, dans la langue française, nous avons l'accent aigu. Alors, l'accent aigu باللغة العربية هي النبرة الحادة. النبرة الحادة. Nous avons aussi l'accent grave. Alors, l'accent grave نترجمها بالنبرة المنخفضة. Nous avons également l'accent circonflexe. Alors, l'accent circonflexe, on va dire qu'il a plusieurs fonctions dans la langue française. لديه عدة مهام. أما بالنسبة للنطق فهو ينطق في معظم الأحيان مثل l'accent grave, d'accord, مثل النبرة المنخفضة. Très bien. Alors, ces accents, هذه النبرات أين أجدها في معظم الأحيان؟ Alors, si je prends l'accent grave et l'accent aigu, سوف نجدها دائما فوق حرف E باللغة الفرنسية. Donc, عندنا هذا هو حرف E. لما يكون وحده هكذا ننطقه E. يعني أنا أنصحكم إذا كنتم تعرفوا بلي عندكم مشاكل في نطق ال E، حاولوا أنكم تجدون شخص ينطق الحرف بطريقة سليمة ويعني تحفزوه باش يصحح لكم النطق تاعكم، يعني حتى ولو اضطر الأمر أنكم تكرروا عدة مرات، لأنه بالتكرار سوف يعني وخاصة الشخص اللي يكون قبالتكم هو اللي ينجم يقول لكم إذا أنتم تمكنتم من النطق السليم. يعني لما توصلوا للنطق السليم تحاولوا أنكم ما تنساوش الطريقة التي استخرجتوا بها هذاك الصوت باش في المستقبل تنطقوه بطريقة جيدة. Très bien. Donc la lettre E لما لا تكون مرفوقة بالأكسون تكتب هكذا وتنطق E. لكن إذا أنا وضعت فوق ال E l'accent aigu، donc أكتب E، ولكن سوف أضيف l'accent aigu. L'accent aigu هي علامة، c'est un signe، الاتجاه تاعو يكون معاكس لاتجاه الكتابة في اللغة الفرنسية. في اللغة الفرنسية نكتبوا من اليسار نحو اليمين، لكن هذا الاتجاه تاعو يكون من اليمين نحو اليسار. فوالا.
لما نحط هاد لاكسون ايغو فوق الاو يعطيني صوت اي. ليس صوت اي، يعني هو ليس منغلق، هو مفتوح اي. مثلا نعطيكم مثلا مدرسة. حاولوا انكم تتذكروا كيف تنطقون كلمة مدرسة باللغة الفرنسية. لما تنطقوا كلمة مدرسة باللغة الفرنسية تقولون école. لا نقول école، نقول école. très bien. donc نعطيكم المثال، نكتبوا école. très bien. donc هذا حرف النبرة avec l'accent aigu. نجيو l'accent grave. alors l'accent grave نكتب حرف ولما نكتب حرف سوف ترون بأن العلامة يعني l'accent grave الاتجاه تاعو يكون بنفس اتجاه الكتابة، يعني من اليسار نحو اليمين. فوالا نكتبوا فوالا. يعني في بعض الأحيان لي زابخونون التلاميذ تاعي والطلاب نتاعي يحاولوا انهم يغشوا يخدعوا لما يكونوا يكتبوا، لما ما يعرفوش في اي اتجاه سوف يضعون الاكسون يكتبوا في بعض الاحيان هكذا، ولكن هذا خطأ. والمصحح لما يشوف هذا يعني اتجاه كمسا افقي يعرف بان هذا الانسان ما راهش متمكن، ما راهش يفرق بين النبرات المتواجده في اللغه الفرنسيه، وهذا راح يخليه يفقد نقاط اذا كان عنده تمرين، يعني يعطي لهم عليه نقطه. très bien. donc هذا c'est un et avec l'accent grave ينطق alors نعطي لكم ثلاثه امثله اللي راح تمكنكم باش عمركم ما تنساو طريقة النطق تاع لأنه ماشي c'est un Je vous donne l'exemple. Alors, je vais dessiner ici. Voilà. Et je dessine aussi. Hop. Voilà. هنا أنا رسمت لكم عائلة une famille. عائلة باللغة الفرنسية une famille. très bien. dans cette famille باللغة العربية عندنا الأب الأم والأخ والأخت. أنا الأخت ما تهمنيش، أنا اللي يهمني هنا هو الأب الأم والأخ وطريقة النطق تاعهم باللغة الفرنسية. donc الأب باللغة الفرنسية nous disons père. donc vous voyez هنا لو كان ما نعملش هذه العلامة فوق الأو يعطيني peur. هذا يعني ما عنده أي علاقة باللغة الفرنسية، وهذه الكلمة ما عندها أي معنى. لازم نحط l'accent grave باش يعطيني الصوت père. voyez père. نفس الشيء حاولوا أنكم تتذكروا كيفاش نقولوا باللغة الفرنسية. باللغة الفرنسية نقول mère. donc نحي juste هاد لو بي ونغيرو ونحط المكان تاعو un m. alors ça me donne, attendez je vais l'écrire en noir. donc ça me donne mère. voilà. et أخ باللغة الفرنسية frère. donc je l'écris et je mets mon accent et ça me donne frère. remarquez si j'enlève le P لو كان نمسح لكم ال P يبقى لي R. نحط ال P يتحول إلى père. نحي ال M يبقى لي R. je rajoute le M mère.
Ici, si j'enlève le E, eh ben, الكلمة ما عندها أي معنى, ça donne فخخ. Ça n'a pas de sens, d'accord? Donc on est obligé de garder frère, tout comme on est obligé de garder le M pour avoir mère, et on est obligé de garder le P pour avoir père. Très bien. Maintenant, je passe à l'accent circonflexe. Alors, l'accent circonflexe, attendez, pour que vous ne mélangiez pas ça ici. Hop. Celui-là, je vais vous l'écrire ici. Voilà. Très bien. Donc, l'accent circonflexe, donc nous allons écrire notre E, sachant que l'accent circonflexe, ننجمو نلقاوه في اللغة الفرنسية فوق حروف أخرى مثل الأ والأو والإي. داكوغ دوك تعرفوا مع مرور الوقت علاش. دونك هنا عندنا لو او لاكسون سيركونفلكس اللي نحطوا له هو عبارة عن مثلث ولكن ما عندوش القاعدة تاعو. داكوغ بهذا الشكل يعطينا دي فوا الناس تقول له شابو. لو او شابو لأنه يشبه القبعة. دونك مي باللغة الفرنسية نقول E accent circonflexe, E accent grave, E accent aigu. Donc لما يقول لكم الأستاذ تكتبوا E accent aigu لازم تكتبوا ال E مع الأكسون aigu. غدا يقول لكم تكتبوا لي E accent grave لازم تكتبوا ال E مع الأكسون grave. ولا قال لكم تكتبوا E accent circonflexe تكتبوا ال E avec l'accent circonflexe. ولا قال لكم تكتبوا E في هذه الحالة تكتبوا E بدون أي شيء. Très bien. Alors l'accent E accent circonflexe طريقة النطق تاعو هي نفسها طريقة نطق ال E accent grave. ما كاينش تغيير. نعطيلكم مثلا crêpe. Le mot crêpe. Voilà. Alors, crêpe, je vais mettre l'accent circonflexe. Alors, crêpe, يمكنكم أنكم تبحثوا عليه في الجوجل في الانترنت راح تشوفوا بأنه هي أكلة. يعني هو c'est une sorte de gâteau qui se prépare avec la farine, du lait et du beurre. Très bien, crêpe. Je vous donne un autre exemple qui est un petit peu méchant, mais qui va frapper beaucoup plus vos esprits. أعطيكم مثل آخر اللي المعنى تاعو يعني ماشي جيد كتير ولكنه سوف يمكنكم من أنكم تتذكروا النطق تاع هذه الكلمة. لما نقول هذا الشخص غبي باللغة الفرنسية غبي سي بيت. Voilà. Donc, غير ما نعملش l'accent circonflexe, ça va me donner bête. Mais pour avoir bête, je suis obligée de mettre l'accent circonflexe. Alors, l'accent circonflexe باللغة الفرنسية نستعمله أيضا باش نفرق بين كلمتين لأنه في اللغة الفرنسية في بعض الأحيان عندنا بعض الكلمات تكتب بنفس الطريقة وتنطق بنفس الطريقة طبعا وباش نفرقوا بيناتهم واحدة منهم نعملوا لها l'accent circonflexe. مثلا عندنا الكلمتين du et du. Donc ici nous avons le participe passé du verbe devoir. Ça on le verra beaucoup plus tard. سوف نتطرق لهذه الأشياء في المستقبل. نتوما اليوم فقط اللي عليكم أنكم تتذكروا كيف تكتب في أي اتجاه تكتب هاتين النبرتين وطريقة النطق تاعهم. فوالا. في الحصة القادمة نعملوا تمارين على كلمات وحنا نحطوا الحرف الأو بالنبرة اللازمة أو بدون نبرة في المكان اللازم. Très bien. Donc j'espère que cette leçon a été intéressante pour vous. نتمنى أنه هذا الدرس يعني جاوب على تساؤلات كانت عندكم. J'espère que je vais vous revoir la semaine prochaine بإذن الله. Je vous souhaite une très belle fin de journée et je vous dis au revoir.